هڪڙو سڃو ماڻهو مري پيو ته پٽ چيس بابا ڪجهه ته مري ٿو ڪجهه ته ڏيو وڃ. چي منهنجي خيرات ۾ نڪ هلاجو، منهنجي ٽنگ هلاجو، منهنجون آڱريون هلاجو. پٽ چيس اوهو ته سيب تنهنجو ٽٽو ڪاڏي ڪيون؟ چي اهو واپڊا وارن کي ڏجو ليڪون هيٺ ڪندا مٿي ڪندا. هڪڙو سنڌي ويو سعودي عرب. ڪنهن چيس ته ڪمائڻ ٿو وڃين يا گهمڻ ٿو وڃين؟ چيائين نه مان ڪمائڻ ٿو وڃان نه گهمڻ ٿو وڃان، مون ٻڌو عرب جو لن وڏو آهي اهو ڏسڻ ٿو وڃان. ڪي ٻڌندا هئا ته سعوديء ۾ ٽٽو وڏو آهي، ماڻهو ڳالهائين ٿا، ان کي الائي ڪنهن بڇرائي ڇڏيو، مينهن وڪڻي ٽٽو ڏسڻ ويو. هن کي ٿوري عربي به اچي، جيئن لٿو. لٿو سعوديء ۾ هڪڙو عرب سائيڪل تي پيو وڃي ته هن چيس مان اينا مان هيتا لباڪا لخدوسا وا اوت مائي مون کي کڻي هل. عرب چيس تون تو معافي وا ايلا ويهه سائيڪل جي اڳيان. ته وري هن چيس مان ايتا لباڪا ٻڌو اٿم عرب جو لن وڏو آ اهو ڪاٿي آ؟ ته عرب چيس وا ڪانا وا اسماعيلا يٿي ان تي چڙهيو ويٺو هو. ان جو ٽٽو ائين ٻڌل جيئن ايريگيشن وارا ڪهاڙي ٻڌي ڦرندا آهن. نه نه پنهنجو ڪٿي ٻئي جو آئي آن ته. اري بابا ڪٿي مون توکي 100 روپيا مليو 200 روپيا ڏيان ته گهر وٺي هلي آن. هي ٽوپ سائين هن کي زڪوات ۾ مليو. ماڻهن ته سيء کان پائي ڪراڙي جي ڳوهي تي رات جو رکيو. ننڍا ننڍا چوزا ڌر مان ڪراڙي جي ڳوهي ۾ هليا ويا. هاڻي ڪچ ڏسو هي جهاز ۾ چڙهي چڙهيو ٽٽي ڪڏهن ڪڏهن چڙهيو ئي نه. هي ٻوٿ ڏسو جي رن کي چيڀڙ اچي ويو. سائين اسان جو اسان ٻئي ڪيريائون ۽ سهپ اشارا ٿو ڪري ياد ئي منهنجي ڪراچي ۾ ڊيوٽي آ ڪچا مل ۾ پنجاب جا کٿا ٿا ٺهن هي ڇڪيندو آ مان ڪچا لاهيندو آ هن واري ڀاء کي بيهاريو ٿيو وري نيائي کي پاڻي پيو هڻي.